السلام علیکم، میں ہاں تہاݙا ہوسٹ ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ ڄلدے ہیں اݙے آلے پاسے، دکان تے ڄلدے ہیں۔ میں صابݨ گھنݨا ہے تے چݨاں دی ݙال۔ ڄلدے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں مناظر دکان دے تے راہ دے، تے ݙکھیندے ہیں تہاکوں نوتک دا دیسی ماحول۔ ہݨے میں گھروں نکلا، ناشتہ کیتا ہے تے چلو میں کہ سویرے سویرے نال اپݨا ݙال گھدی آواں، صابݨ گھدی آواں۔ ایݙی وت جان چھٹی پئی ہوسی تے وت باقی بندہ وت اپݨے کم کوں لڳ ویسی۔ کم کیہڑا ہے؟ ایہ میں ویڈیو بݨاوݨیاں ہوندیاں، ایہ میں ویڈیو والے کم تے لڳ ویساں۔ جی؟ پیپ حاجی تاں نہیں پوندے۔ ہاں۔ میں اݙے تے ویندا پیاں ݙال گھنݨ۔ چݨاں دی ݙال گھنݨ ویندا پیاں۔ وعلیکم السلام۔ السلام علیکم سر۔ خیریت ہے، ٹھیک ہو جناب؟ نالا ٹومبے، اے نہ وچ نہ وڑے۔ میں تاں نالا کھولے نے۔ حسین مہدی، اے ہے میرا کزن حسین مہدی، سکول نہیں ڳیا؟ اتوار ہے۔ اوہ، تے اچھا، اتوار کوں چھٹی ہوندی؟ ہاں۔ اساں تاں ویندے ہاسے اتوار کوں۔ سودھے تاں ویندے نا۔ توں تاں رکشہ چلیندا۔ اساں نا اتوار کوں ویندے ہاسے سکول۔ توں کیوں نہ ویندا؟ میں شوق۔ نہیں، اتوار کوں ڳیا کر، ٹائم ضائع نہ کیتا کر۔ اچھا۔ کتنی پڑھدا ہے؟ نویں۔ انٹرویو ݙے۔ کتنی پڑھدا ہے؟ نویں۔ آرٹس نال، سائنس نال؟ سائنس۔ تے میٹرک ایندے وچ اٹھویں وچ کتنے نمبر گھدے ہن؟ 72% ہے یہ۔ 72%؟ کیہڑے سکول پڑھدا ہے؟ ایجوکیٹر۔ کیہڑی جاہ تے؟ گرین ٹاؤن دے نال بکھر۔ تو ایں ݙسا نا بھئی بکھر گرین ٹاؤن دے نال ہے۔ بکھر گرین ٹاؤن۔ سݨݨ آلے کوں نہیں پتہ نا بھئی اے کیہڑے سرگانے والے سکول تے پڑھدے، بختاور ہے۔ انٹرویو شو کر۔ کیندا؟ میں تو معاشرے تے نوتک تے ٻول کے ݙکھا۔ تساں؟ ہاں۔ تے نہ لڳے ڄلو۔ کتھاں؟ میں وی دکان تے ݙال گھنݨ۔ تے اڳوں معاشرہ سارا شروع تھی ویندے نکی ڳلی توں ٻاہروں۔ نہ، مطلب ہے، او کوئی ٹائم ہوندا بندہ تھوڑا جیہا ذہن وچ رکھ بندہ ہے، تے پھر صحیح عکاسی کریندے معاشرے دی، لوگاں دی، جی ہاں۔ عدل دی، انصاف دی، بھئی کیا کریندے کیا ودن۔ ہاں، ٹھیک ہے، ڄلو، کیا ٹائم کڈھو۔ اے ہن میرے ماموں جان، ملک خدا بخش گاندھی صاحب، تے ݙسیندے پئے ہن بھائی، کیا ݙسیندے پئے ہاوے معاشرے دے بارے؟ معاشرہ بھی کس لائن وچ ودے ہے؟ ایں ٹائم نوتک دا معاشرہ کیا تھیندا پیا؟ ہاں، نوتک دے وچ۔ تھی ڳیا، پوری پاکستان تھی ڳیا، دنیا تھی ڳئی۔ ہاں بھائی، کیا تھیندا پیا؟ تاں سارے لوگ پریشان ودن، لیکن دین تے چلدے کائنی۔ تیار تھیوݨ ݙے، دھاوݨ دھووݨ ݙے تے وت بݨاوݨ۔ دھا گھن، دھا گھن۔ ہاں۔ میں تاں صابݨ شابݨ گھدی آواں، ݙال گھدی آواں۔ ہاں۔ کیڑھا جلوس مکے پئے؟ کتھاں؟ انٹرویو تھئی میں کہنا کہ اینی اچھا، ڈیرے سپیل کھڑ میں۔ ہݨ؟ ڈیرے بند پئے۔ ہاں، فائدہ ݙیوݨا ہے۔ کتھاں؟ وہ تاں نہیں جیندے کول ڳیا؟ ہاں۔ اچھا۔ ٻیا کتھاں ہے؟ چلو، وا جلسوں ہے۔ ہاں، لڳا جلساں۔ لڳا جلساں۔ جلے صفدر۔ ہاں۔ جلو میں صابݨ گھدی آواں تے ݙوجھا او گھدی آواں۔ ݙال۔ ہاں۔ فون کرائے وت میکوں۔ اے ہن میرے ماموں ملک خدا بخش گاندھی صاحب۔ تے انہاں دی پہلے نوکری ہئی جہازاں آلے ایئرپورٹ تے، تے ہݨ ریٹائر تھی کے آئے ودن گھر۔ تے آہدے پئے ہن بھئی ویندے پئے ہیں، ہک دوست فوت تھی ڳئے ڈیرہ اسماعیل خان، تے نال ڄلدے۔ میں کہن لڳا ڄلساں، اے کوئی پچھݨ والی ڳالھ ہے؟ تے میں کہ میں صابݨ تے دال وغیرہ گھر دا راشن گھدی آواں، تیاری کریندے ہیں، لڳے ڄلدے ہیں۔ اڄ تے ڳلی سے کتا ہی نہیں بھونکدا، حالانکہ سویرے سویرے the time ہے۔ وعلیکم السلام۔ اے ہے ساݙی نکی ڳلی، سوڑی ڳلی، ٹھیک ہے، جیندے وچ جنازہ مسیں نکلدا ہے۔ اے ݙیکھ، نکی ڳلی ہے بالکل۔ اݙے دے اتے میں پہنچݨ والا، او سارے ٻال لوفری کریندے ودن تے پھردے ودن۔ میرا خیال ہے انہاں دا سین ہو ونڄے۔ میں تاں ݙساں بھی کون آ۔ اڄ ہے اتوار، ٻالاں کوں چھٹی تے سارے کریندے کھڑن لوفری تے بݨیندے کھڑوتن، کھیݙدے کھڑوتن کرکٹ۔ تہاکوں ݙکھیندے انہاں دی کرکٹ۔ اے انٹرویو ݙیسو؟ جی ہاں، ݙیسوں۔ توں شامی ݙیویں۔ انٹرویو شامی ݙیویں۔ یا متی۔ توں سݨا۔ منہ وی پراݨے۔ اگھرے یار۔ اچھا، اچھا۔ مہربانی جناب، میکوں پتہ کونی، شکر تاں ݙسا چا۔ ٻیا؟ ٹھیک۔ ٻیا میرا منہ کیویں ہے؟ تیرا منہ ایویں ہے کہ پیمپر ٹنگا کھڑا ہوئے سریں تے۔ پیمپر؟ ہاں۔ او کیہہ شے ہوندی؟ کچا۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ اچھا، ٻیا میرا منہ کیویں؟ ٻیا تیرا منہ ٹھیک ہے۔ نہیں، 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 ݙسا تاں۔ ݙسا یار، بڑا مزہ آندا پیا۔ نہیں، بس ݙو ڳالھیں ٻہوں۔ چار پنج تھاں ہن۔ بس ہݨ توں آپ کیا؟ تیݙا ہاں تاں ٹھرے۔ نہیں۔ ہاں۔ کر کے، کر کے۔ 4 بجے یار جاتے۔ ہیں؟ نہیں چلدی ویڈیو۔ ویڈیو چٻلیاں ماری ہوتا۔ نہیں، نہیں چلدی، قسم اے ویڈیو نہیں چلدی۔ نہیں، نہیں۔ اوئے، اے صرف میں اپݨے کول رکھساں۔ آ ݙس ٻیا میرا منہ کیویں ہے؟ نہیں یار۔ ݙس۔ نہیں، نہیں۔ قسم بڑا مزہ آندا پیا۔ نہیں۔ ایندی ویڈیو بݨا۔ اورے، اورے آ۔ السلام علیکم۔ اورے، اورے آ۔ بجری۔ اورے آ۔ اورے آ۔ اورے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب محترم، کیسے ہو؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ کا کرم ہے، آپ سنائیں، خیریت ہے؟ کتھاں ویندا پیا تے کتھوں آندا پیا؟ میں ویندا پیاں اپݨے پالش والے کوں سݙݨ ویندا پیاں۔ اچھا۔ میرے سامان چاوݨ والے آئے کھڑے ہن۔ اچھا۔ او حالی ستا پئے۔ بات ہے۔ تے کافی پریشان۔ ستا پئے؟ اپݨے گھر ستا پئے۔ اچھا، اچھا۔ ہاں۔ میکوں ݙسا راتی میں متھی ہوݨ دے گھر آمی۔ تے انہاں میکوں کافی، میکوں ݙو، نہیں، انہاں آکھیا بھئی اوکوں گولیاں ݙے کے سمایا نے۔ کہ گولی مار کے سمایا نے؟ نہ، گولیاں ݙے کے سمایا نے۔ 2 وڄے انہاں آکھیا میری جند فارغ کیتی نے، ترے تریمتیں ہن جی۔ ٻیا میرے لائے کوئی حکم ہے تاں ݙسو چا۔ لائیو چلدے پئے ہیں۔ ہاں۔ ٹھیک ہے جی، تابعدار اساں۔ کوئی ٻیا سوال ہے؟ نہ، مہربانی۔ مہربانی۔ میرا منہ کیویں؟ تہاݙا منہ ٹھیک ہے۔ اے او انہاں والے لوہار۔ اے طرح، ہاں۔ تہاݙا منہ ہے لوہاراں والے گھٹے وانگوں۔ ٻیا میرا منہ کیویں؟ بس ٻیا منہ تیرا ٹھیک ہے۔ تقریباً؟ ٹھیک۔ کیسے چلدی پچھوں؟ کیڑھی؟ اے لیفٹ چلدی پئی۔ ہیں؟ کیسے وچ چلدی پئی؟ کاش کونی چلدی پئی۔ خواتین the photo نہ بݨیندا یار، میکوں پتہ ہے۔ ٻیا متی۔ ٻیا توں سݨا۔ تیری والا کام کرے، کوئی درد ہے۔ کیرلے دکان آسی یار، میں تاں ویڈیو بݨا بݨا تھک ڳیا۔ دوسرا سفر۔ بکھر تو نہیں ڄلݨا۔ تکھے تکھے ڄلو تے وت میں ویݨے ڈیرہ اسماعیل خان۔ ڄلداں ڈیرے؟ کیا کراں؟ پھیرا ٹوراں۔ تیکوں اتھاں حلوہ کھویساں اس دا، ڈیرے آلاں دا۔ متی ہوٹل دا ڄل۔ نہ۔ ہوٹل دا تو میں نہ آواں۔ دکان دے اتے پہنچ ڳئے ہیں۔ نوید اپݨے فون دے اتے مصروف ہے۔ تھوڑے پراں تھی، تیری ویڈیو آ ڳئی، بس کر۔ نوید میرا خیال ہے امپورٹنٹ کال وچ ہے۔ نوید بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اے میں ݙال گھنݨا ہے، ݙال ݙے میکوں۔ ݙے، ݙال ݙے، اللہ معاف کرے۔ تے دکاندار نے کوئی کہیں دی؟ ایݙی وݙی دکان وچ آندے پئے، انسلٹ کیڑھی ڳالھ دی ہے؟ ٻیا دکان کیویں ہوندی ہے؟ اور کھا، او کر۔ کلو ݙال ݙے۔ کلو۔ کیویں کلو ہے؟ چݨا آلی۔ چݨا آلی ݙال ݙے، آکھے میری انسلٹ تھیندی ہے دکان تے۔ کیوں؟ سودے کونی وچ۔ سودے گھن آ، تیکوں میں منع کیتا، توں سودے نہ رکھ۔ میں تاں وی جیلے سودا گھنݨ آساں نا، میں تاں ویڈیو بݨاساں نا۔ منوں نے ݙیکھ نہیں بݨویندا کھڑو تے۔ کلو ݙال ݙے چا تے صابݨ ݙے چا۔ صابݨ ݙے چا۔ او اڳے میں کیڑھا گھن وینا؟ ہاں۔ ہاں، سی این جی ݙے چا۔ دھاوݨ والا نہیں، ٻیا تے کیڑھا میں آہدا ٻیٹھا۔ ٻیا کوئی صابݨ ہوندا؟ پنج چکیاں ݙے چا۔ اے یار، تکھے ختم تھی ونڄے۔ ہاں، بالکل۔ رات چھوڑ دے سیندا پیا جی ہݨ والا۔ ایریا ایمرجنسی کے تے کریں۔ چل، پیک کر ݙے۔ کیا وݙے شاپر وچ۔ ہکے شاپر وچ وݙے جو پاویں ہا چا۔ سودا تیار۔ چیساں کیویں؟ انہیں کتنے پیسے؟ 200 دا تاں 500 روپیہ۔ چل ٹھیک ہے۔ تیک 400 ݙیساں۔ اچھا منا اوئے۔ کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا کرم۔ ٹائٹ ودا۔ اڄ کل کیڑھا کم؟ اڄ کل لوفری۔ نہیں، نہیں، چکی تے۔ ہارڈ پہ چل کٹے۔ چل، چل منا انٹرویو ݙے ݙے میرے بھرا۔ بلا رہے نا۔ بس، بس، ٻہوں ہے۔ تھوڑا، تھوڑا انٹرویو ٹھیک ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بشارت بھائی؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ کتھاں ڳئے ہاوے تے کتھوں آندے پئے وے؟ پڑھاوݨ ڳیا سے اللہ دے حکم نال۔ پڑھاوݨ؟ جی ہاں۔ ٻچاں کوں؟ جی ہاں۔ قرآن مجید؟ جی ہاں۔ ٹھیک ہے۔ اے ہن جی سارے محلے دے استاد بشارت حسین اور پڑھیندن قرآن مجید ٻالاں کوں اور سارا ݙینہہ تقریباً پڑھیندے رہندن۔ سارے نال ایݙی ݙو وستیاں ہن، جیندے وچ وستی آ ویندی ہے۔ بستی جدی والا۔ ہاں۔ ݙسو آپ۔ مختلف ہن جی بستی جتھاں پڑھیندے اللہ دے حکم نال۔ بستی راجہ والا، بستی ٹالی والا، اس توں علاوہ جی بستی سلطان والا، بستی نویں والا، لپی ہو ڳیا جی، احمد والا، اتھاں جی پڑھیندے ہیں مختلف جگہ تے۔ چاچا فل کٹنگ کرے۔ السلام علیکم۔ ٹھیک ہو جی؟ ہاں۔ جی ہاں۔ تسیں وچ آ ڳئے۔ اتھاں جی ٻچاں کوں قرآن مجید پڑھیندے ہیں۔ اچھا۔ اس توں علاوہ مدرسے پڑھیندے ہیں۔ اچھا۔ ٻچاں کوں ٹیوشن طور تے سکول والی تعلیم ݙیندے ہیں۔ اچھا۔ جی، اللہ دا حکم ہے جی۔ اللہ دا حکم نال پڑھیندے ہیں جی۔ نماز شماز پڑھیندے ہو ٻالاں؟ جی ہاں، پیش نماز کریندے ہیں جی، چاہ مدے والے تے۔ اچھا۔ جی ہاں، اور بختاور تے پڑھیندے ہیں۔ اچھا۔ بچوں کو فرسٹ ٹائم قرآن مجید۔ کیا بات ہے یار۔ بھیا، تساں سݨاؤ، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ اللہ تعالیٰ کامیاب کرے۔ میں دکان دے اتے۔ جی ہاں۔ ݙال گھدی میں۔ اچھا۔ صابݨ گھدا میں۔ ٹھیک ہے۔ تے ہݨ ویندے پئے ہیں گھر والے پاسے۔ اچھا۔ ہاں۔ رسول خدا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، ہاں، کہ جیڑھا بندہ کوئی حدیث سݨدا ہے، جو کہ اچھی ڳالھ سݨے، تاں اوکوں اڳاں پھیلاوݨا چاہیدا ہے۔ ٹھیک۔ کیونکہ اے وی صدقہ جاریہ ہے۔ ہاں۔ تے جیڑھا اڳاں ڳالھ ہے پھیلیندا، تاں رسول خدا اوندے جنت دے وی ضامن ہوندن۔ صحیح۔ نال اچھی ڳالھ کوں پھیلاوݨا، شیئر کرݨا، ہک باعث ثواب دی خاطر۔ صحیح۔ تے اس بندے دے گناہ وی معاف تھیندن، انہاں کوں ثواب وی ملدا ہے۔ صحیح۔ تے تاں واسطے میری اپیل ہے، جیڑھے جیڑھے ݙیہدے پئن اس چینل کوں، اس ممتاز شام دے اس چینل کوں سبسکرائب وی کرو، اچھی ڳالھ اڳاں شیئر وی کرو، ایندے فالوور جتنے تھیسن ایندی ہیلپ we کرو، تاکہ کوں تساں کامیاب کرو۔ کیونکہ ہر تہاکوں کوئی وی نویں ڳالھ آوے تہاکوں ݙسیندن، چاہے پاکستان دے ٻاہر ہے، چاہے انٹرنیشنل ہے، ہاں، بین الاقوامی سطح تے ہے، چاہے اسلامی سطح تے ہے، محفل نعت ہے، ہاں، مجالس ہے، کوئی چیز ہووے تہاکوں آگاہ کریندے۔ ہاں۔ تاں میری گزارش ہے کہ سارے کوں جتنا تھی سڳدے زیادہ دوستاں کوں، اپݨے فرینڈز کوں، ایکوں سبسکرائب کرو، ایکوں فالو کرو، ایکوں تھوڑا کامیاب کرو۔ اور اس طرح تہاکوں روز نیو نہ نیو تہاکوں کوئی نہ کوئی نویں نویں ویڈیو ݙیندا رہسی انشاءاللہ۔ ساری دعا اللہ کامیاب کرے۔ آمین۔ والسلام۔ مہربانی بشارت بھائی، مہربانی، شکریہ۔ اے ہن ساݙے محلے دے، ساݙے شہر دے استاد بشارت حسین، ٻالاں قرآن مجید پڑھیندن اور باجماعت نماز پڑھیندن۔ ٻال کھیݙدے کھڑوتن کرکٹ، اڄ اتوار ہے، اڄ اتوار دی چھٹی ہے، سارے ٻال کرکٹ کھیݙدے کھڑوتن۔ سارے ٻال اتھاں سارے یعنی کہ لوفری کریندے کھڑوتن۔ ہک دور ہے اس جاہ دے اتے اساں اپݨے بچپن دے وچ اتھیں کرکٹ کھیݙدے ہاسے تے سارا ݙینہہ لوفری کریندے ہاسے۔ ہݨ وݙے تھی ڳئے ہیں، ہݨ کوئی نہیں کھیݙیندا کرکٹ۔ کے؟ اور کھموترا چیک کرا۔ کھموتر ݙکھا، فالوراں کوں ݙکھاݨے۔ اے کیڑھی نسل دا کھموتر ہے؟ سیاہ، سیاہ۔ اے کس نے نپی ویندا یا کہ ویچݨ ویندا پیا؟ ہݨ نپائے۔ ہݨ نپائے؟ کیندا ہے؟ اپر کیندا آیا دا ہی۔ وت ݙیوݨ ویندا پیا؟ ہاں۔ ݙیوݨ ویندا میں واپس؟ اچھا۔ صفدر بھیا۔ میں یار ݙال گھر ݙتی آواں۔ ہاں۔ مام کے بھی وقت کیا تھا؟ صابݨ تیں کیوں گھدی ویندے؟ سستے ملدے نا؟ نہیں، صابݨ والا مہینہ کھن چل ویندے نا۔ اچھا۔ روز روز کیا تھوڑا تھوڑا گھنݨا ہوندا۔ تلوں تے استعمال نہیں کریندے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک جناب۔ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کتھاں ویندا پئے؟ میں اݙے تے۔ کیا کراں؟ تھوڑا کم ہے۔ سودے گھنݨ؟ ہاں۔ اچھا۔ اسے دے نال ہی تساں ݙیسو ممتاز شام کوں اجازت، تے ملسوں نیو کلپ دے نال، نیو ویڈیو دے نال، گپ شپ ہوسی۔ اس وقت تک اجازت ݙیسو، اللہ حافظ۔